بسم الله الرحمن الرحيم. اليوم ان شاء الله حابين نحكيو على لو رول تاع الباراتورمون ديال الفيتامين دي et l'interaction entre les deux catégories. نبداو بلو رول دو فيتامين دو باراتورمون. سي نورمال. اول حاجه لو باراتورمون اول حاجه لو رول كاين فيه عنده تروا رول اسونسيال. لو رول تاعو انه يروح للوس ويدير لاكتيفاسيون دو لوستيو كلاست. L'ostéoclaste واش يدير la libération de calcium au niveau extracellulaire. هذا لو رول الاول. دوزيام رول خاوتي هو انه يروح لليرة. اوكي كي يروح لليرة واش يدير لاكتيفاسيون تاع لو فيتامين دي 3 inactif vers le vitamine D actif. D3 actif. Le vitamine D actif qui stimule l'absorption calcique au niveau intestinal. يعني l'alimentation qui تفوت au niveau intestinal. Le vitamine D3 actif يعاون والله كيفافوريز l'absorption تاع الكالسيوم من l'aliment au niveau gastrique ولا ruminal ممنيجات vers le milieu extracellulaire. voilà le calcium يروح vers le milieu extracellulaire. troisième rôle تاع الباراتورمون انه يدير ليشونج بين l'urine et le milieu extracellulaire. يعني يصرى ليشونج كاين كونتيتي اللي تخرج par voie urinaire كاين كونتيتي اللي تبقى ولا تصرى ابسوربسيون وتبقى dans la circulation sanguine dans le milieu extracellulaire. دوكا الكالسيوم وين يروح؟ كاين كونتيتي اللي تروح vers le lait مثلا عند لافاج سي entre 20 à 30 غرام. وكاين بارتي تروح بيرت par voie fécale. perte fécale اللي تقدر entre 5 à 8 غرام. هذا لو رول تاع لو باراتورمون. لو رول تاع لو فيتامين دي. لو فيتامين دي اول حاجه منين يجي؟ اوكي يجي من لابو بشكل كبير بار لولترافيولي كما هو معروف فيتامين دي. وكاين يجي كاين كونتيتي اللي يجي من l'aliment يعني par voie externe. لو فيتامين دي اول حاجه يروح لو فوا يولي لنا تصاوب لوكسيداسيون يعني يولي 25 هيدروكسي فيتامين دي. وكاين اداء في الفوا ومن بعد في او نيفو رينال يصرالو هذه لا فورم تبقى لا فورم اناكتيف باش نتفهم. من بعد يولي لا فورم اكتيف لو فيتامين دي actif bien sûr avec l'intervention تاع لو باراتورمون. مي ماشي غير الباراتورمون برك لازم تاني لو فوسفور يكون هابط عليه باش كيفافويز دوكا لابسوربسيون تاع ليران باش يصال ليكيليبر بين لو فوسفور اي لو كالسيوم باسكو سي ان كوبل اللي يمشيو مع بعض. كي ينقص الكالسيوم يفافوريزي لو سينتيز تاع الفوسفور كي يهبط لو فوسفور يدير avec le parathormone pour l'activation تاع le vitamine D. donc le vitamine D qui le parathormone avec هذا le deuxième condition تاع diminution تاع الفوسفور يدير l'activation تاع le vitamine D. donc le vitamine D واش يروح كما قلنا يروح vers les intestins pour l'absorption تاع الكالسيوم. هذه من جهه اخرى le vitamine D يروح vers les reins فكي قلنا l'interaction extracellulaire بينه وبين ليرا pour la diminution تاع l'excrétion تاع لو كالسيوم et لو فوسفور باش يبقى في الستاندار تاعو. يروح vers l'os ثاني لو فيتامين دي ثاني troisième rôle تاع يروح قلنا vers les intestins pour l'absorption calcique. يروح vers les reins pour la diminution تاع l'excrétion et l'élimination تاع le calcium par voie urinaire. يروح vers l'os ثاني pour la réabsorption calcique يعني باش يبقى comme stock au niveau osseuse. la réabsorption
calcique. هذا هما لي دو رول بين باراثرمون ديال الفيتامين دي et l'interaction entre les deux éléments. والسلام.